ننڍي جل پري، Little Mermaid، ڪجهه وقت پهريون جي ڳالهه آهي ته نيري سمنڊ جي ٺيڪ وچ ۾ بيحد خوبصورت راجيه هو. سمنڊ جي راجا جو، جيڪو پنهنجي ڌيئرن ۽ ٻڍي ماء سان گڏ رهندو هو. راجا پنهنجي ڌيئرن سان گهڻو پيار ڪندو هو، پر پنهنجي سڀ کان ننڍي ڌيء ننڍي جل پريء سان سڀ کان وڌيڪ لڳاء هيس. هڪ ڏينهن هن جي پنجين ڌيء جو جنم ڏينهن هو ۽ جنم ڏينهن ملهائڻ لاء سڀ راجا جي درٻار ۾ ڪٺا ٿيا. جنم ڏينهن جون واڌايون منهنجي پياري ڌيء. توهان جا گهڻا گهڻا شڪرانا بابا. جنم ڏينهن جون واڌايون راجڪماري. جنم ڏينهن جون واڌايون راجڪماري. مهرباني مهرباني سڀني کي. مون کي اهو اعلان ڪندي فخر محسوس ٿي رهيو آهي ته منهنجي پنجون نمبر ڌيء مرينا اڄ 18 سالن جي ٿي وئي آهي. مان هن کي سمنڊ جي سطح تي ٿو موڪليان تازي هوا ۽ اس جي آنند لاء. واڌايون سڀني کي. جنم ڏينهن جون واڌايون راجڪماري. گهڻي گهڻي مهرباني بابا. بس اهو ياد رکجي ته سمنڊ جي دنيا جا ڪجهه نيم ٿيندا آهن. انهن جو تون پالن ڪجي. انساني سنسار سمنڊ جي دنيا وانگر ڪو نه ٿيندو آهي. اسان سمنڊ جا آهيون ۽ سمنڊ ۾ ئي رهڻو آهي. هوشيار رهجي ۽ انهن انسانن اڳيان بلڪل نه وڃجي. بابا، ڇا مان مرينا سان گڏ وڃي سگهان ٿي؟ اڃا تنهنجي واري ڪونه آئي آهي پياري. پر مان انسانن کي ڏسڻ ٿي چاهيان. اوه ايوا، جڏهن تون 18 سالن جي ٿي ويندينء، مان واعدو ٿو ڪيان، توکي به اتي موڪليندس. اوه نه! مون کي تنهنجي لاء دک آهي راجڪماري. منهنجو پيء مون سان پيار ڪونه ڪندو آهي. سڀني کي خبر آهي ته هو سڀ کان وڌيڪ تو سان پيار ڪندو آهي. پر ڪجهه نيم آهن جن جو اسان کي پالن ڪرڻو پوندو آهي. صرف هڪ سال ئي ته رهجي ويو آهي تنهنجي واري اچڻ ۾. اوه سچ ۾؟ يي! اچ اسان مڇي بال کيڏون. هوء ننڍي جلپري گهڻي ئي سهڻي هئي ۽ هوء گهڻي ديالو به هئي سمنڊ جي سڀني جيون لاء ۽ سڀئي هن کي گهڻو گهڻو پسند ڪندا هئا. وڏي امان، ڇا انسان اسان وانگر ٿيندا آهن؟ نه، انهن کي ٽنگون ٿينديون آهن، اسان کي نه. اوه، ته ڇا انسان اسان کان بهتر آهن؟ نه، انهن ڪونه سکيو آهي ته پرياورڻ کي ڪيئن بچائجي، ان ڪري سمنڊ خراب ٿي ويو آهي. مان ٻڌو آهي هو اسان کان وڌيڪ جيئندا آهن. حقيقت ۾ نه. هڪ انسان جي عمر سئو سالن تائين محدود آهي يا ان کان به گهٽ. ۽ اسان ڪيترو جيئندا آهيون؟ ڀڳوان جي ديا سان اسان 300 سالن تائين جي سگهندا آهيون. پر جل پري مرڻ کان پوء گج ٺهي وينديون آهن ۽ انهن جو وجود ختم ٿي ويندو آهي. پر سڀ کان خاص ڳالهه اها آهي جي اسان سٺا ڪرم ڪندا آهيون سڄي عمر ته اسان امر ٿي ويندا آهيون. ۽ هوائن جي پريون اسان کي سرڳ ۾ وٺي وينديون آهن انهن سان گڏ رهڻ لاء. اوه سچ پچ وڏي امان. هاڻي سمهي پئو گهڻي دير ٿي وئي آهي. Good night. Good night وڏي امان. انسانن کي ڏسڻ جي اڇا ايوا جي دل ۾ وڌندي پئي وڃي. جيئن جيئن ڏينهن گذريا، ننڍي جلپري اڃا وڌيڪ اتسڪ ٿي وئي انسانن کي ڏسڻ لاء. پنهنجي ارڙهين سالي جي جنم ڏينهن کان هڪ ڏينهن پهرين هوء سڄي رات نه سمهي سگهي. جيئن ئي هوء راجا جي درٻار ۾ پهتي، هن جون ڀينريون هن ڏانهن ڊڪنديون آيون ۽ جنم ڏينهن جون واڌايون ڏنائون. جنم ڏينهن جون جنم ڏينهن جون واڌايون راجڪماري. شڪرانا منهنجي پياري ڀينرو. گهڻيون گهڻيون جنم ڏينهن جون واڌايون منهنجي پياري ايوا. مهرباني بابا. مون کي گهڻو فخر محسوس ٿو ٿئي، منهنجي سڀ کان ننڍي ڌيء 18 سالن جي ٿي وئي آهي. ۽ اهو ئي صحيح وقت آهي توهان جو وعدو پورو ڪرڻ جو مهاراج. ها ننڍي راجڪماري، هل هلون، مان توکي اها دنيا ڏيکاريندس. اوه نه بابا، توهان سڀنين کي اڪيلي وڃڻ ڏنو هو. مان اهو سنسار توسان گڏ ٿو ڏسڻ چاهيان منهنجي لاڏلي. نه، جڏهن توهان 80 سالن جا ٿي ويندا ته مان توهان کي پاڻ سان گڏ وٺي ويندس. تون شرارتي ٻار آهين. وڃ ۽ پاڻ جي سار سنڀالي لهو. ياد رهي، انسان جي اڳيان نه وڃج، مصيبت ۾ پئجي ويندينء. فڪر نه ڪيو راجا جي، مان ان جو خيال رکندس. ها، تمام سٺو، پر سج لهڻ کان پهرين اچجو، نه ته مان توهان جو ڀرتو ٺاهي وٺندس، سمجهيوء؟ مان شام کان پهرين واپس اچي ويندس مهاراج. ننڍي جل پري گهڻي اتاولي هئي ٻاهر جو سنسار ڏسڻ لاء. هوء شرمپ کان به گهڻو تيز تري رهي هئي. اوه، مان گهڻو خوش آهيان. او، منهنجي لاء ترس! هاڻي مان نه ٿي رڪي سگهان. جلدي ئي ننڍي جلپري سمنڊ جي سطح تي پهچي وئي. سڀ ڪجهه هن لاء نئون هو. نيرو آڪاش، پکڙيل اس ۽ پيارا پيارا پکي. اوهو! هي ڪيترو نه سٺو آهي! منهنجي سپنن کان به وڌيڪ. اري! هي ڪهڙي آواز آهي؟ هو هڪ جهاز آهي. ۽ هو ماڻهو؟ اوهو! هو ته بلڪل منهنجي گڏي وانگر ٿو لڳي. منهنجي خيال کان هو هڪ راجڪمار آهي ۽ لڳي ٿو هو پنهنجو جنم ڏينهن ملهائي رهيو آهي. هوء ايتري ته موهت ٿي وئي هئي راجڪمار جي سندرتا کي ڏسي جو هوء ڳائڻ لڳي هئي. اوچتو آڪاش ۾ ڪارا بادل اچي ويا ۽ سمنڊ جون لهرون آواز ڪرڻ لڳيون. هي ڇا، طوفان اچي ويو! اوه! مان شڪتيشالي لهرن کي محسوس ٿي ڪري سگهان. آه! هي جهاز! ساوڌان رهجو! راجڪمار، ساوڌان! پر ڪنهن به هن جون رڙيون ڪونه ٻڌيون. هوا تيز هئي ۽ هو جهاز لڏڻ لڳو ۽ آخر ۾ اهو جهاز ٻڏي ويو. او نه! هو راجڪمار! اسان کي هن کي بچائڻ گهرجي! ننڍي جلپريء راجڪمار کي بچائي ورتو ۽ هوء سهڻي راجڪمار سان گڏ ترندي ڪناري تي پهتي. مهرباني ڪري پنهنجيون اکيون کوليو راجڪمار. هوء انتظار ڪري رهي هئي راجڪمار جو وري هوش ۾ اچڻ جو. ايوا، جلدي ڪر، ڪوئي اچي رهيو آهي. اوه، مون کي وڃڻو پوندو راجڪمار، پنهنجو خيال رکجانء. اوه، لڳي ٿو هتي ڪوئي مري ويو آهي. اري، هي ته جيئرو آهي. هلو هن کي مندر ۾ ٿا کڻي هلون. تڏهن راجڪمار جاڳيو ۽ انهن مان هن هڪ ڇوڪريء کي ڏٺو. منهنجي جان بچائڻ لاء مهرباني. راجڪمار کي خبر ئي ڪونه پئي ته هن جي جان بچائڻ واري ننڍي جلپري هئي. او نه، تون هن کي بچايو، ان جو شريه هوء ٿي کڻي. هل ٺيڪ آهي، مان خوش آهيان، هو جيئرو ته آهي. سج لهي رهيو هو، تنهنڪري هو واپس راڄ ۾ هليا ويا. ننڍي جلپري ڏاڍي اداس هئي، ڇو ته هن کي خبر هئي ته هوء راجڪمار سان واپس ڪڏهن نه ملي سگهندي. مان توسان پيار ڪندي آهيان راجڪمار، بس توسان گڏ رهڻ ٿي چاهيان. هو مون سان پيار ڪندو آهي ڪونه ڪندو آهي، پيار ڪندو آهي ڪونه ڪندو آهي، پيار ڪندو آهي ڪونه ڪندو آهي. منهنجي اندر ۾ هڪ تڪليف آهي. ڇو پيار ايترو خراب ٿيندو آهي؟ پيار هن سرشٽيء ۾ هڪ خوبصورت شيء آهي. ها شايد، سچ چئه. مان پنهنجي پيار سان جيئڻ ٿي چاهيان. هي سمجهڻ جي نيمن جي خلاف آهي. مون کي پرواهه ڪونهي. مان هن کان سواء ڪونه رهي سگهندس. مون وٽ هڪ ترڪيب آهي، پر تنهنجي مدد ڪرڻ خطري واري آهي. راجا منهنجو ڀرتو بڻائي ڇڏيندو. مون کي ٻڌاء، بابا جي چنتا نه ڪر. ٺيڪ آهي، ڪوئي آهي جيڪو شايد تنهنجي مدد ڪري سگهي ٿو، پر هن جو مقابلو ڪرڻ خطري جو آهي. مان پنهنجي راجڪمار لاء ڪوئي به خطرو کڻڻ لاء تيار آهيان. مون کي صرف ٻڌاء ڪير آهي هو؟ هوء سمنڊ جي ڏائڻ آهي، جيڪا ڪاري پهاڙ تي رهندي آهي. اتي وڃڻ گهڻو خطري جو آهي. بنا ڪوئي ويچار ڪري، ننڍي جلپري ۽ کيکڙو محل مان نڪري ويا ۽ ان ڏائڻ جي گفا طرف ويا. ڏائڻ جادوئي کينوري ۾ ڏٺو ته ننڍي جلپري هن جي گفا طرف ٿي اچي. ويچاري ڇوڪري. هاڻي اهو ختم ٿيو. راجڪماري سڀ کان پياري ۽ مددگار پراڻي آهي سمنڊ ۾. سٺن ڪمن جي ڪري پون پري بڻجي ويندي اڳلي جنم ۾. ۽ اهو انت ٿيندو تنهنجي سڀني ڳالهين جو. جيئن ئي هوء پري ٿي ويندي، تنهنجي جان نڪري ويندي. نه، مان اهو ڪڏهن ڪونه ٿيڻ ڏيندس. ڏس ته راجا جي ڌيء ڇو آئي آهي ڏائڻ جي غفا ۾. منهنجي انسان ٺهڻ جي اڇا آهي. او، هن نوجوان راجڪمار لاء؟ ها، مون کي راجڪمار سان پيار ٿي ويو آهي. اهو ته تنهنجي لاء دک آڻيندو پياري راجڪماري. مون کي پرواهه ڪونهي، مان بس هن سان رهڻ ٿي چاهيان. ڇا توکي پڪو وشواس آهي؟ ڇا تون هن جي دل کٽي سگهندينء؟ ها، مان کٽندس. ٺيڪ آهي، مان توکي انسان ۾ بدلائي سگهان ٿي، پر ان لاء توکي هڪ قيمت چڪائڻي پوندي. مون کان جيڪو ٿي سگهندو مان اهو ڪندس. ته ٺيڪ آهي. پوء مان بدلي ۾ تنهنجي مٺي آواز وٺي ڇڏيندس. ۽ ياد رکجانء، جي راجڪمار سچ ۾ توسان پيار ڪرڻ لڳو، پوء تون انسان بڻجي ويندينء ۽ تنهنجي آواز واپس اچي ويندي. پر جي تون اهو نه ڪري سگهينء ته تون ٽٽل دل سان مري ويندينء ۽ تون سمنڊ جي گج ٿي ويندينء. مان هن لاء ڪوئي به بليدان ڏئي ٿي سگهان. ته ٺيڪ آهي، هي جادوئي شربت وٺ ۽ ان کي سمنڊ جي ڪناري تي ويهي پيئجانء. ننڍي جلپريء اهو جادوئي شربت ورتو ۽ سمنڊ جي ڪناري تي آئي. هن ڪناري تي پهچي جادوئي شربت پيتو. اوچتو گهڻي تڪليف هن کي بيهوش ڪري ڇڏيو ۽ هن جو پڇ ٽنگون بڻجي ويون. جڏهن هوء اٿي، هن راجڪمار کي پاڻ سان گڏ ڏٺو. پنهنجي اکيون کول سهڻي، تون سرڪشت آهين، پر تون ڪٿان آئي آهين؟ تون مون کي سمنڊ جي ڪناري تي ملين ۽ مان توکي هتي کڻي آيس. پليز ٿورو وقت آرام ڪر. ٻئي ڏينهن تي ننڍي جلپري هلڻ لڳي. راجڪمار هن کي ڏٺو ۽ هو گهڻو خوش ٿيو. واهه، مان اڄ گهڻو خوش آهيان. ڇا تون مون سان ڊانس ڪندينء؟ واهه، تون تمام سٺو ٿي نچين. اڄ جو ڏينهن منهنجي لاء گهڻو سٺو آهي. مون کي منهنجي جيون جو پيار ملي ويو. واهه، هن کي توسان پيار به آهي. اوه، منهنجو پيء اچي ويو آهي. سواگت آهي توهان جو بابا. مان چاهيان ٿو ته توهان منهنجي جيون جي پيار سان ملو. هن منهنجي جان به بچائي آهي. مان هن سان پيار ڪندو آهيان بابا ۽ مان هن سان شادي ٿو ڪرڻ چاهيان. منهنجا پيارا پٽ، تنهنجي خوشيء ۾ ئي منهنجي خوشي آهي. ننڍي جلپريء جي دل ٽٽي پئي. مون کان هاڻي دل جو دک سٺو نه ٿو وڃي. راجا راجڪمار جي شاديء جو اعلان ڪيو. مان هن کي هميشه لاء وڃائي ويٺس. صبح جي پهرين روشني منهنجي لاء موت کڻي ايندي ۽ مان سمنڊ ۾ غائب ٿي ويندس هميشه لاء. کيکڙو محل ۾ پهتو. هن راجا ۽ هن جي ڌيئرن کي سڀ ڪجهه ٻڌايو. او ڀڳوان! منهنجي ڌيء کي آشيرواد ڪيو. مان ان ڏاهر جي هن چال کان واقف آهيان. راجا سمنڊ جي ديويء جي پرارٿنا ڪئي. ۽ هن پنهنجو ترشول کنيو ۽ ڪناري طرف ترڻ لڳو کيکڙي سان گڏ. ان وقت ڀينرون ڏائڻ جي گفا طرف ترڻ لڳيون. اسان جي ڀيڻ هاڻي سچ پچ مصيبت ۾ پئجي وئي آهي. اسان توهان کي وينتي ٿا ڪيون ته توهان پنهنجو شاپ واپس کڻو. ها، مهرباني ڪيو، اسان توهان جو اپڪار ڪڏهن نه وسارينداسين. هاهاهاها! ڪيترو شرمناڪ آهي. مهان سمنڊ جون راجڪماريون هڪ ڏائڻ کان ڀيک ٿيون گهرن. ٺيڪ آهي، مون وٽ ان جادوء جو توڙ آهي، پر ان لاء هن کي راجڪمار جو خون ڪرڻو پوندو. جيڪڏهن ننڍي جلپري جادوئي خنجر سان راجڪمار کي ماريندي، صرف تڏهن ئي هوء جلپريء جي روپ ۾ واپس اچي سگهندي. ڀينرون ڪناري تي ترنديون ويون ۽ پنهنجي پيء کي جادوء جي توڙ جي باري ۾ ٻڌايو. انهن کي جلپري وڻ هيٺان سمنڊ جي ڪناري تي ويٺل ملي. هوء پنهنجي رانديڪي کي ڏسي رهي هئي. ايوا! بابا، توهان اچي ويا؟ روء نه منهنجي ڌيء، جيڪڏهن تون جادوء کي وڦل ڪرڻ ٿي چاهين ته توکي اهو ئي ڪرڻو پوندو جيڪو مان توکي ٿو چوان. توکي راجڪمار کي مارڻو پوندو ۽ تڏهن ئي تون واپس جلپريء جي روپ ۾ اچي ويندينء. نه بابا! مون کي خبر آهي تون هن سان پيار ڪندي آهين، پر هو تنهنجو ڪڏهن ڪونه ٿي سگهندو. هي تون پنهنجي پيء لاء ڪر ايوا! توکان سواء مان مري ويندس منهنجي ڌيء. هوء ننڍي جلپري پنهنجي پيء ۽ ڀينرن کي ڏسي ٿي، جيڪي روئن پيا. هن اهو خنجر ورتو ۽ محل طرف هلڻ لڳي. راجڪمار پنهنجي ڪمري ۾ سمهي پيو هو. هن خنجر کي راجڪمار جي ڇاتيء طرف ڪيو، هن کي مارڻ لاء. ڀڳوان، مان اهو نٿي ڪري سگهان. هن کي مارڻ کان ته مان خوشيء خوشيء مري وڃان. هو پنهنجي پيار سان شادي ڪري ٿو سگهي ۽ خوشيء سان رهي ٿو سگهي. شڀ ڪامنائون منهنجا پيار. هوء واپس پنهنجي پيء ۽ ڀينرن ڏانهن آئي. خنجر تي خون جا نشان نه ڏسي هو عجب ۾ پئجي ويا. سج نڪرڻ ئي وارو هو. هوء سمنڊ جي ڪناري تي پهتي ۽ رانديڪي سان سمنڊ ۾ ٽپو ڏنو. مان غائب ٿيڻ ٿي چاهيان ۽ گج ۾ بدلجڻ ٿي چاهيان. الوداع منهنجا پيار، الوداع بابا ۽ منهنجيون ڀينرو، مون کي معاف ڪجو، الوداع. اچانڪ هڪ رهسيمئي شڪتيء هن کي پاڻيء مان ڪڍيو. پون پري پرڪٽ ٿي ۽ هن کي پاڻيء مان ٻاهر ڪڍيو. هي ماتا! شڪرانا منهنجي ڌيء جي جان بچائڻ لاء. مان توهان جو شڪرگذار آهيان. ها، هي مان ڪٿي آهيان؟ تون اسان سان گڏ آڪاش ۾ آهين. اسان آڪاش جون پريون آهيون. اسان آيا آهيون تنهنجي مددگار ٿيڻ جو انعام ڏيڻ. انسان ۽ سمنڊ جي پراڻين لاء تنهنجو پيار ڏسي ڪري هاڻي تنهنجي آتما امر ٿي سگهي ٿي ۽ شايد ايندڙ وقت ۾ انسان جي روپ ۾ جنم وٺي سگهين. گهڻي گهڻي مهرباني پري ماء. ننڍي جلپريء آخري دفعو سڀني کي الوداع ڪيو. مان توسان هميشه پريم ڪندس راجڪمار. پنهنجي ٻئي جنم ۾ تون منهنجو وري پيار بڻجندين. الوداع منهنجا پيار، الوداع. هوء مٿي ۽ مٿي هلندي وئي، پون پرين سان گڏ سرڳ ۾.